سائين اسان جو نالو محمد يعقوب ڳوٺ حاجي عبدالحق جتوئي جا ويٺل آ لڳي هنگورو. اسان جي ابن ڏاڏن جي زمين آ جي باغ پئي هئي جنهن ۾ ڳوٺ ظفر جتوئي جو وسيم ڪنڀر جتوئي نصيب ڪنڀر جتوئي اسان جي زبردستي ڪري ان ۾ قبضو ڪيو. اسان جي سال ٿي ويا زمين ته اسان کي غير آباد ڪري ڇڏيائون پڪڙ نٿا ڏين اسان کي اچڻ نٿا ڏين. انهن انهيء مان اسان جي هڪڙي ڀائيوار کان زبردستي ڪري اسان قرآن هن تي چار دفعا کڻي آيا ته بابا تون زمين اسان جي ويجهو نه اچ تڏهن به نه مڙيو. هاڻي هن کي ڏهه 15 ڏينهن ٿيا آهن ته به قرآن کڻي آيا ته به نٿو مڙي. اسان زبردستي ڪري ٽريڪٽر ڪاهي ان ۾ قبضو ڪري ونگو ڪري سانگي ٿاڻي جي پوليس کي ٻڌائي اسان وڃون ٿا يڪدم اسان کي ٻڌائي ٿو غريب ماڻهو اسان مزوريا هو زبردستي ڪري ان مان ٻنو ڪڍي ماکي مٿان مهيني جملو اميرن جا خط آندا اٿس ۽ اميرن جون مهران آنديون اٿس.